دل وچ زہرا دی ڄائی آئی اے۔ کاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ کاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ آکھے کجھ نہ پچھ میݙا چن ویرݨ، آکھے کجھ نہ پچھ میݙا چن ویرݨ، جیویں اوکھی رات نبھائی اے۔ میݙا لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ زہرا دی ڄائی آئی اے۔ آکھے کجھ نہ پچھ میݙا چن ویرݨ، آکھے کجھ نہ پچھ میݙا چن ویرݨ، جیویں اوکھی رات نبھائی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لکھاں توں اوکھا صحرا دے وچ میں رات گزاری اے بھا دے وچ۔ لکھاں توں اوکھا صحرا دے وچ میں رات گزاری اے بھا دے وچ۔ ورثے دی پڳ میں عابد کوں، ورثے دی پڳ میں عابد کوں، انہاں شعلیاں وچ بندھوائی اے۔ ایہدی میموری فل ہو ڳئی، میں سمجھ۔ بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی۔ بھا چوں عابد ٻہوں اوکھا، مک نسل ڳئی میں اجڑی دی، مک نسل ڳئی میں اجڑی دی، پر تیݙی نسل بچائی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ گستاخ خیام اچ داخل تھئے، میݙا عابد ٻچڑا غش کر ڳئے۔ گستاخ خیام اچ داخل تھئے، میݙا عابد ٻچڑا غش کر ڳئے۔ جݙاں چادر لاہݨ دا حکم ݙیا، جݙاں چادر لاہݨ دا حکم ݙیا، جھڑی خاک تے ہر بھرڄائی اے۔ جݙاں لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ جیڑھی دھی توں پل نئی راہندی، اوندے زخماں چوں رہی رت وہندی۔ جیڑھی دھی توں پل نئی راہندی، اوندے زخماں چوں رہی رت وہندی۔ میکوں معاف کریں تیݙی پیاری دھی، میکوں معاف کریں تیݙی پیاری دھی، میں ریت تے آپ سمائی اے۔ جݙاں لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل وچ زہرا دی ڄائی آئی اے۔ لاش بھرا تے مقتل۔ زخمی زہرا دی دھی آکھے، زخمی ویرݨ کوں ڳل لا کے۔ زخمی زہرا دی دھی مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ لاش بھرا دے مقتل وچ زہرا دی جائی آئی ہے۔ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے۔ خبر کیا تھی سکینہ کو، خبر کیا تھی سکینہ کو، یتیمی کی سزا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے، لہو بہتا ہے کانوں سے، یہ تیرے پر جفا کیا ہے۔ ابھی تو گود ماں کیا لاڈلی جانے کہ زندہ کی فضا کیا ہے۔ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ خبر کیا تھی سکینہ کو، خبر کیا تھی سکینہ کو، یتیمی کی سزا کیا ہے؟ بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ جو قرآن ناطق کے رہی سینے پہ ہے سوتی، جو قرآن ناطق کے رہی سینے پہ ہے سوتی، ذرا سوچو کہ زنداں میں، ذرا سوچو کہ زنداں میں اسے بستر ملا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ خبر کیا تھی سکینہ کو، خبر کیا تھی سکینہ کو، یتیمی کی سزا کیا ہے؟ بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ یہ چہرے پر جفا کیا ہے؟ لہو بہتا ہے کانوں سے، یہ چہرے پر جفا کیا ہے؟ کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں۔ ہائے کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں۔ ہائے کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، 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 کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں۔ ہائے کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں، کربل کیویں بھلاوے غازی دیاں وفاواں۔ ہائے کربل کیویں بھلاوے کیویں بھلاوے، غازی دیاں وفاواں۔ کربل کیویں بھلاوے، غازی دیاں وفاواں۔ کھا کے جبھاں دعا دیاں، کھا کے جبھاں دعا دیاں، اڄ وی او صداواں۔ کربل کیویں بھلاوے، غازی دیاں وفاواں۔ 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 پردے بچا ڳئی ہے، بے شک علی دی ٻچڑی۔ پردے بچا ڳئی ہے، بے شک علی دی ٻچڑی۔ نگرانی عباس وچ، نگرانی عباس وچ، محفوظ ہن رضاواں۔ کربل کیویں بھلاوے، غازی دیاں وفاواں۔ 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 اوئے کربل کیویں بھلاوے، غازی دیاں وفاواں۔ کربل میں موکوں بھی جلایا، میں موکوں بھی جلایا، اس آگ در جلایا، میں موکوں بھی جلایا، اس آگ در جلایا، میں موکوں بھی جلایا، جس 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 آگ در جلایا، میں موکوں بھی استاد زیادہ لیندے، ریاض صاحب زیادہ لیندے۔ ہوسی یا نہ ہوسی، اوکھا لتھا غریب زین توں۔ غریب زین توں لہہ ڳیا، ایندی بھیݨ دی چادر نہ لہوے ہا۔ منتاں کریندی رہی ہے، آہدی رہی ہے، میں علی دی دھی ہاں، چادر ہٹا ݙیساں۔ بند پڑھ بھائی۔ آیا نول بہاراں، بہاراں اجڑیا چمن۔ آخری فرصہ علی دیاں دھیاں نوں ݙیوݨ آئے۔ جتھوں جتھوں ٹر کے آئے ہو، مولا تہاݙا پرسہ قبول فرماوے، سوائے غم حسین دے کوئی غم نہیں۔ علی دیاں دھیاں راضی ہن، جیڑھی آہدی رہی حسین، میں مدینے آلی زینب ہاں، میں قربان ہو ونڄاں۔ علی دیاں دھیاں راضی ہن۔ آواز کمینے لوگ، دشمن زمانہ ہے، بھیݨ پردہ دار ہے، میں قربان۔ علی دیاں دھیاں راضی ہن۔ سوائے میں نوکر۔ بابا جی منظوری والی مجلس سے تہاݙی، میرا اللہ۔ دعا پیا کرینداں، بابا تصویر شاہ بیمار ہے، لٹی ہوئی سین دا واسطہ شفا فرما، میں قربان۔ علی دیاں دھیاں راضی۔ جیڑھی آہدی رہی مر ڳئی ہاں، میں بازار نہ، میں قربان۔ پردہ پیا وسدے بھیݨ، او بھراواں تے چھپے دی کوں لوٹی پے ڳئی۔ پھر قدم تے، ویر مریندا بی بی در توں ݙیہدی۔ میں قربان۔ پردہ پیا ݙوہیں وسدے بھیݨ او بھراواں تے، چٹے ݙینہہ کوں لوٹی پئے ڳئی او ریاست پھر قدم تے، ویر مریندا بی بی در توں ݙیہدی۔ میں قربان، اڄ میں نوکر دھیاں دے گرو۔ ریاست پھر قدم تے، ویر کوہیندا بی بی در توں ݙیہدی۔ بابا نتھو شاہ صاحب، اے لائن بڑی اوکھی ہے۔ پردہ پیا نہیں کسدے ویر دی لاش تے آئی، چپ کر کے خاک تے ٻہہ ڳئی۔ قربان، علی دیاں دھیاں راضی۔ او نہیں کسدے ویر دی لاش تے آئی، چپ کر کے خاک تے ٻہہ ڳئی۔ او آئی لاش بھرا تے او ویلے جݙاں سر توں چادر۔ میں قربان، ماتم، ماتم، میں نوکر، میں نوکر۔ نہیں کسدے ویر دی لاش تے آئی، چپ کر کے خاک تے ٻہہ ڳئی۔ او آئی لاش بھرا تے او ویلے جݙاں سر توں چادر۔ علی، ہائے علی دی دھی، تیرے وݙے ارمان۔ میرے استاد تشریف فرما ہن، اللہ زندگیاں کرے بابے بابر شاہ صاحب دیاں۔ انہاں دی دعا دا ثمر ہے، مولا مینوں رنگ لایا ہے۔ ظالم ضرباں چلائیاں، پہلی ضرب چلائی ہے، غریب چپ رہیا ہے، ݙوجھی ضرب چلائی ہے، غریب چپ رہیا ہے، ضرباں چلیندا رہیا ہے، ظالم تر ضرباں چلا چلا کے رکیا ہے۔ حسین دی دید پئی ہے، آواز آندی ہے، کمینے رک کیوں ڳیا ہے؟ رنا غریب ظالم والے پاسے ݙیکھ کے آہدا، رکیا کیوں ہے؟ ظالم ݙٹھا حسین دو رو کے، آہدا، حسین کیوں رکیا ہے؟ ظالم آہدا، میں رک ڳیا ہاں تیری دھی اوندے سامݨے خنجر۔ میں قربان، میں رک ڳیا ہاں تیری دھی اوندے سامݨے خنجر چلا۔ میں لٹیا تاں حسین دی دھی دا ماتم، ماتم حسین۔ ضرور جی، ضرور۔ کفن ویر سݙیندے، زہرا ڄئی دیر نہ لا۔ بے کفن ویر سݙیندے، زہرا ڄئی دیر نہ لا۔ ہولے ہولے ویندے مکدے، ہولے ہولے ویندے مکدے، سامݨے آن دی ماں۔ بے کفن ویر سݙیندے، زہرا ڄئی دیر نہ لا۔ بے کفن ویر سݙیندے، زہرا ڄئی دیر نہ لا۔ ہولے ہولے ویندے مکدے، ہولے ہولے ویندے مکدے، سامݨے آن دی ماں۔ بے کفن ویر سݙیندے، زہرا ڄئی دیر نہ لا۔ بے کفن ویر سݙیندے، زہرا جئیں دیر نہ لا۔ ہاں میݙا لاندا ویندا ہے، دل گھٻراندا ویندا ہے۔ ہاں میݙا لاندا ویندا ہے، دل گھٻراندا ویندا ہے۔ خون زخماں چوں ہے جاری، خون زخماں چوں ہے جاری، ویندی مکدی ہے نگاہ۔ بے کفن ویر سݙیندے، زہرا جئیں دیر نہ لا۔ بے کفن ویر سݙیندے، زہرا جئیں دیر نہ لا۔ بے کفن ویر سݙیندے، زہرا جئیں دیر نہ لا۔ میکوں ٻہوں درد تے غم ہے، نال زخماں دے زخم ہے۔ میکوں ٻہوں درد تے غم ہے، نال زخماں دے زخم ہے۔ نیر اکھیاں چوں نہیں رکدے، نیر اکھیاں چوں نہیں رکدے، کوئی نہیں زندگی دا پتہ۔ بے کفن ویر سݙیندے، زہرا جئیں دیر۔ میکوں ملا چا، مسلک ملا چا، دھی میݙی میکوں ملا چا، کوئی مسلک لا چا، دھی میݙی میکوں ملا چا۔ آخری ویلے تائیں رہی ہے، آخری ویلے تائیں رہی ہے، شادی فیروز سدا۔ بسم اللہ بھائی، بسم اللہ جی۔ کے ہتھ ٻدھائے۔ میرے لٹ لئی رضا اے، میݙا جرم کوئی نہ۔ میݙے ہتھ ٻدھائے، میکوں مار میرے لٹ لئی۔ پتھراں دے زخم میݙے دل تے وی آ، پتراں دے زخم میݙے سر تے نیزے، پتھراں دے زخم، پٹیاں ٻدھائے، میݙا سر لکائے، میکوں انج نہ ویکھے غازی دی ماء اے، پٹیاں ٻدھائے، میݙا سر لکائے، میکوں انج نہ ویکھے غازی دی ماء اے۔ او قانون جنگ دا دنیا وچالے، جنگ ہوندی مرداں دی مرداں دے نال اے۔ قانون جنگ دا دنیا وچالے، جنگ ہوندی مرداں دی مرداں دے نال اے۔ میݙا جرم کوئی نہ، میݙے ہتھ ٻدھائے، میکوں مار نیزے لٹ لئی رضا اے، میݙا جرم کوئی نہ، میݙے ہتھ ٻدھائے، میکوں مار نیزے لٹ لئی۔ محمد، یا اللہ پاک انہاں نوجواناں دا، انہاں دا سفر بھی قبول و مقبول فرما، انہاں ساریاں دی طول عمر فرما۔ میرے انہاں بچیاں، خان صاحبان، بلوچاں، تریہتراں دی خیر فرما۔ بھائی امیر دا سایہ سر تے قائم رہے، اشفاق بھائی دا سایہ سر تے قائم رہے۔ میرے گھر بری شاہ دی، میرے اللہ ساریاں تکلیفاں دور فرما۔ میرے بچے دیپال پور وچ، ساہیوال وچ جتنے لوگ ہیں، میرا اللہ خیر فرماوے۔ میرے کالونی والے حضرات دی خیر فرماوے، غلام محمد دی خیر فرماوے۔ مولا کرم فرما، میرے آغا حسین شاہ دے بچیاں دی خیر فرماوے۔ یا اللہ رحمت فرما، کرم، میرے تاثیر حیدر دی مولا خیر فرماوے۔ میرے اللہ مینوں شفائے کامیابی عنایت فرما، شفائے کاملہ عاجلہ عنایت فرما۔ علی حماد دی خیر ہووے۔ میرے اللہ میری چھوٹی جہی قلیل جہی عبادت قبول فرماوے۔ میرے اللہ اے ساݙا پرسہ قبول و فرمون فرماوے۔ میرے اللہ اس مستور دا واسطہ ای، جیڑھی رسیاں پا کے ٹر ڳئی، جیڑھی رسیاں پا کے ٹر ڳئی۔ اشفاق بھائی، میں اڳلے ڳل سݨی ہک ذاکر توں، ابن زیاد پچھیا شمر توں، اوکھا کتھے ہویا؟ تاریخی لفظ ہے، اصحاب الجمین دے۔ اوکھا کتھے ہویا؟ عباس نوں لہیندی باقی، اکبر نوں لہیندی باقی، حسین دے قتل وچ۔ اس آکھیا نہیں، اوکھا میں اتھے ہویا جلے زینب دی چادر لاہوݨ۔ اس مستور دا صدقہ میرے بچیاں دی اللہ، میرے فرق دا گھر آباد۔ قمر شاہ اللہ تیری طول عمر فرماوے۔ عامر تیری طول عمر فرماوے۔ جی بسم اللہ بیٹا، ایک پانچ پرسائی۔ بسم اللہ، بسم اللہ۔ دعا ہے، میرے مہمان جتھوں ٹر کے آن مالک، انہاں دیاں تمنا مالک پوریاں فرمائے۔ بغیر دے حکم دے نال ایہ شام دا ویلا ہی، میں قربان ہوواں۔ علی دیاں دھیاں تے لٹ پئے ڳئی ہے بابا جی۔ کمینیاں لٹیا بابا جی۔ اس توں بعد شمر ہک خط لکھیا ہے۔ بابے دے حکم دے مطابق او خط سݨاواں، کمینے جیڑھا لکھیا ہے حاکم۔ آیاں نہ ول بہاراں، بہاراں اجڑے چمن۔ آدھے غازی بھیݨ کلی رہ دی تعبیر کریندے ہن، انتظار نہیں کریندا۔ شام دا ویلا ہے، شام آلی آئی ہوئی ہے، متاں دیر نہ ہو ونڄے۔ پڑھدا پیا خط شمر نے لکھیا، او حاکم نوں، اساں کیتا ہے ظلم اخیر، او اساں وچ کربل دے مارے ہن بھیݨیں دے سامݨے۔ میں قربان ہو ونڄاں۔ اوئے اساں وچ کربل دے مارے ہن بھیݨیں دے سامݨے۔ پڑھدا پیا قل 70 قدم دا او فاصلہ ہئی، ہا خنجر دے ہیٹھ شبیر، او ہر ضرب نوں مار کے آہدا ہم میری منت کرے ہم۔ ترے بھیݨیں ٹریاں، ہاں او شام وچ آیاں چہلم کرام۔ مالا کر، ماتا۔ ترے بھیݨیں ٹریاں، او ہے او شام وچ آیاں چہلم کرام۔ بھرا ہتھ کھلے وے، ہکے پھپھیاں دے وا، کیتا شکر سجاد خدا دا۔ السلام علیک یا نبی اللہ، السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا حجۃ اللہ، السلام علیک یا بعث الہدیٰ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیک یا ابا عبداللہ الحسین علیہ السلام، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک یا ابن امیر المومنین و ابن سید الوصیین، السلام علیک یا ابن فاطمۃ الزہرا سیدۃ نساء العالمین، السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام مولانا یا غریب الغرباء، السلام علیکم مؤنس الضعفاء والفقراء، السلام علیکم مغیث الشیعۃ والطوائف فی جملہ العدا، السلام یا انیس النفوس ایھا المدفون بارض طوس، السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام یا مولانا یا صاحب العصر والزمان، السلام علیک یا امام الانس والجان، السلام علیک یا شریک القرآن، السلام علیک مظہر الایمان، السلام علیک دافع الظلم والعدوان، عجل اللہ فرجک وسهل اللہ مخرجک وظہورک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اشہد ان علیا ولی اللہ، اشہد ان علیا حجۃ اللہ۔ حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الفلاح، حی علی خیر العمل، حی علی خیر العمل۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اللہم صل۔ اللہ میرے علی گوہر ہراج دی خیر فرما۔